ته پاڻ اسٽيج تي اچن ۽ يارل فقير جي زندگي تي ڪجهه روشني وجهن ۽ هن جي خيالن جي اندر اوتيل لفظن جا انوکا احساس ۽ محترم ساحل سڪندر جروار اوهان سان مخاطب. اندر پرين ٻاهر پرين، پرين حاضر منجهه اڏ، ساجن ساهه پساسين، آئين گڏو گڏ، ڪهڙا ڪريان سڏ، اهڙن هيڪاندن کي. اول ته جيڪي پري پري کان آيا آهن، انهن کي دل جي گهراين سان ڀليڪار چوندس. يارل فقير جي زندگي جيڪي ظاهري طور ڪهڙي هئي، اهو سڀني کي پتو آهي، پر اندروني طور ان جو فڪر هيو، ان جو فلسفو هيو، هو تخليقار ماڻهو هيو، شاعر، انهن جي تخليق، ان جو پيڙاء جيڪو هيو، اهو هڪڙو شاعر ئي سمجهي سگهي ٿو. شاعري جڏهن جنم وٺي ٿي، تڏهن جيئن والد کي پنهنجي ٻار جي خوشي محسوس ٿيندي آهي، ايئن شاعر کي جڏهن پنهنجي تخليق جنم وٺي ٿي، تڏهن ان کي خوشي محسوس ٿئي ٿي. يارل فقير اهو تخليقار هيو، ظاهري طور ڪجهه به نه هيو، لڪل ماڻهو هيو، هڪڙو پنهنجي فڪر ۾، پنهنجي فلسفي ۾، پنهنجي سڃاڻپ ۾ هڪڙو عام ماڻهو هيو، پر هي جيڪي ماڻهو آيا آهن، هي سڀ ان جي سڃاڻپ آهن، هي سڀ ان جي ڪردار آهن. ان ڪردار جي وسيلي جيڪي ماڻهو زنده هوندا آهن اهي ڪردار جي وسيلي زنده هوندا آهن. يارل فقير به پنهنجي ڪردار جي وسيلي زنده آهي، زنده رهندو. هي جيڪي محفلون آهن توڙي جو اهي ماڻهو ڪونه آهن پر انهن جا ڪردار زنده هوندا آهن. انهن ڪردارن جي وسيلي پاڻ ڳالهايون پيا، پاڻ ٻڌون پيا، پاڻ ڏسون پيا ۽ پاڻ سمجهون پيا. هڪڙا ڪردار ئي هوندا آهن جيڪي ڳالهائيندا آهن. يارل فقير نه آهي پر ان جو ڪردار ڳالهائي پيو. پاڻ سڀ ان جي ان جي جيڪي جيڪا خدمت هئي، جيڪو ان خدمتون سرانجام ڏنو، ان جي وسيلي پاڻ ڳالهايون پيا. هو لطيف جو عاشق هيو، هو اهل بيت جو عاشق هيو، هو هڪڙو عام ماڻهو هيو پر ان جي جيڪا اپروچ هئي، ان جو جيڪو سمجهه هيو، ان جو جيڪو ان جي سوچ جيڪا هئي اها افلاطون جيان هئي، ان جي سوچ هئي سقراط جيان هئي، ان جي سوچ هئي لطيف جيان هئي، ان جي سوچ هئي شيڪسپيئر جيان هئي، ان جي سوچ هئي گوئٽي جيان هئي. هو جيڪي انگريز شاعر آهن، جنھن جي به خيالن ۾، جنھن جي خوابن ۾، جنھن جي هر شيء ۾ انهن ۾ به احساس هوندا آهن، ائين يارل فقير جي به خيالن، خوابن ۽ خواهشن ۾ سمورا احساس سمايل هئا، جنهن احساس جي ذريعي هن شاعري تخليق ڪئي، ان تخليق جي ذريعي اڄ هو زنده آهي. هي جيڪي ميلا آهن، هي محفلون آهن، هي سڀ محفلون ان جي ياد ۾ آهن. هن هي ٻي ورسي آهي، ان ٻي ورسي ۾ هي ايترا سارا ماڻهو گڏ ٿيا آهن، يقينن اها هن جي خدمت آهي، هن جي سرگرمي آهي، هن سرگرمي ۽ خدمت جي وسيلي ئي ايترا سارا ماڻهو ٿيا آهن. هي وڌيڪ ٽائيم نٿو وٺان، ان جي ڪري پاڻ خدا حافظ ڪنداسين. جيڏو تنهنجو نام، ٻاجهه بوڏ ئي مڱان، ريء ٿنڀي، ريء ٿوڻي، تون ڇپر، تون ڇانء، آئون ڪڄاڙو ڪان، توکي معلوم سڀڪا، حق موجود. هيء درد وڌي دل تو آ وڍي، تنهن کي لوڻ ڀري ڀرپور نه ڪر، دل اڳي ئي چڪنا چور آهي، وڌ چهڪ ڏيئي تنهن کي چور نه ڪر. اي محبوب مٺا، اي ماهه لقا، مان آهه ڪيان ته به آهي خطا، تون ظلم ڪرين ته به آهي روا، اهڙو ظلم مون سين مغرور نه ڪر. ڪئين لوهه لڳم، ڪئين ڪيف ڪٽيم، ڪئين سور ستم، ڪئين سور سٺم، هڏ چم بنا ٻيو ڪجهه نه ورتم، اينو حال سندم مشهور نه ڪر. هن درس جو ڪر ڪو داد مٺا، شل شاد هجين آباد مٺا، مون کي هردم رهندين ياد مٺا، سو سور به ڏي پر دور نه ڪر. هيء درد وڌي دل تو آ وڍي، تنهن کي لوڻ ڀري ڀرپور نه ڪر. دل اڳي ئي چڪنا چور آهي، وڌ چهڪ ڏيئي تنهن کي چور نه ڪر. يارل فقير يقينن هڪڙو اندروني عشق رکي ۽ پنهنجي ڪيفيتن کي شاعري جي خوبصورت احساسن ۾ اوتي اسان جي هن ڌرتي تي جيڪي به زندگي جا ڏينهن ڏئي ويو سي سجايا ڏئي ويو. انهن ڏينهن ۾ هن جيڪا شاعري.